صباح الخير يا صبايا، ويعطيكم العافية. الحصة الماضية كنا مبلشين بدرس الالكتروكيمستري، لأن انه هيدي اخر يونت مطلوبة منكم. حكينا انه الالكتروكيمستري هي البرانش اوف كيمستري اللي بتدرس كيف نعمل ترانسفورميشن من كيميكال انرجي لالكتريك انرجي، يعني كيف نحول الانرجي اللي بيعطينا اياها الكيميكال انرجي لالكتريك انرجي، ورح نحكي عنهم بالتفصيل اكثر. بس قلنا انه قبل ما نبلش رح نحكي عن اوكسيديشن ريدكشن رياكشن. شو يعني اوكسيديشن رياكشن؟ شو يعني ريدكشن رياكشن؟ واللي هن مع بعضهم اذا صاروا هتو رياكشن مع بعضهم بيعطوني ريدوكس رياكشن. حكينا انه الاوكسيديشن از ذا لوس اوف الكترونز، وانه الريدكشن هي الجين اوف الكترونز. سو وين ذا اتوم A loses electrons it undergoes an oxidation reaction. The atom A is oxidized. And when the atom B gains this electron, it is undergoing reduction reaction, and the atom B is reduced. رجعنا حكينا أخذنا example عن الصوديوم atom and chlorine atom. They were electrically neutral. When the sodium atom loses electron and gives it to Cl, the sodium atom becomes a sodium ion. It loses electrons and it undergoes oxidation, so sodium is oxidized. And the chlorine atom gains electron to become chloride ion, so it is reduced, it undergoes reduction reaction. The Na plus and Cl minus ions, because they are positive and negative ions, and cation and anion attract each other by electrostatic force and form ionic compound called sodium chloride NaCl. رجعنا تعلمنا كيف نكتب reaction of oxidation and the reaction of reduction. هيدي ال oxidation. The sodium will give sodium ion. The chlorine will give chlorine ion. While the sodium is losing electrons, so we are going to put the electron away from the sodium atom. The chlorine is gaining the electron, so we are going to put the electron near of the chlorine atom on the same side with the chlorine atom, because she is and the atom is gaining this electron, it is gaining it and it's getting this electron near to her to form the Cl minus. رجعنا تعلمنا قلنا بما انه الاكسيديشن رياكشن والريدكشن رياكشن ما بيصير واحد فيهم بلا التاني، يعني كل اكسيديشن بده يكون في مقابلها ريدكشن، يعني كل ما اتوم تخسر الكترون بده تعطيه لحدا، في حدا بده يربحوا هيدا الالكترون. فاذا هيدول العمليتين متكاملين مع بعض. فالاكسيديشن half of this reaction and reduction is another half، فحنسميهم oxidation half reaction and reduction half reaction. وتعلمنا كيف نكتبهم. رجعنا قلنا if we want to write the oxidation half reaction and the reduction half reaction with each other كلهم مع بعض بنسميه overall redox reaction. اخذوا الريد من الريدكشن والاكس من الاكسيديشن وجمعوهم بكلمة واحدة redox reaction overall redox reaction. وكان شغلنا بالمرة الماضية كيف نعمل ال overall redox reaction، كيف تعلمنا كيف نكتب oxidation half، تعلمنا كيف نكتب reduction half reaction، وتعلمنا كيف نعمل ال overall. رح نرجعه من خلال تصحيح الهومورك. عطيتكم رجعت هومورك، الأغلبية بعتولي الهومورك لألون وشفت لهم إياه. رح نرجع نصحح الهومورك منه، ونكون تذكرنا صححنا ونكون تذكرنا كيف نعمل overall reaction. هيدا ال oxidation half reaction، هيدا reduction half reaction of aluminium and of lead. كيف عرفت انه oxidation؟ المفترض مش كاتبين لكم هون. When the electrons are on this side of the equation، يعني بعد السهم نعرف انه هيدا lose of electrons، انه الالومنيوم اتوم كبت الالكترون بعيد عنا، يعني عملت له lose، فاذا هيدي oxidation reaction. كيف نعرف انه التاني هي reduction؟ بتطلع وين الالكترونز. الالكترونز موجودين قبل السهم، يعني الاتوم عملت لهم gain، او they are gained مش شرط by an atom، by this solution by this pb2 plus the electrons are on this side of the arrow, so it's a reduction reaction because it's gaining of electrons. طيب نجم نتطلع number of electrons lost and gained must be equal. هون عنا 3 electrons are lost، هون 2 electrons are gained،
So this equation needs some work. رح نكتب ال equations بفوق بعض أو حيلا نفس الشيء. المهم بسأل حالي شو الرقم اللي بدي أضربه بتلاتة ليصير اتنين، وشو الرقم اللي بضربه باتنين ليصير تلاتة؟ طبعا بجدول الضرب ما عنا هيدا الرقم. طيب شو المشترك بجداول الضرب بين التلاتة واتنين؟ منقول السكس، تلاتة إذا ضربتها باتنين بتصير سكس، اتنين إذا ضربتها بتلاتة بتصير سكس. فرح أضرب الـ equation of aluminium كلياتها سوا باتنين، ورح أضرب الـ equation of lead كلها سوا بتلاتة. فإذا ضربت هون باتنين بيصير عندي 6 إلكترون، إذا ضربت هون بتلاتة بيصير عندي 6 إلكترون، بيصير 6 إلكترون 6 إلكترون، يعني 6 إلكترونز are lost و 6 إلكترونز are gained. The number of electrons is equal. So now we can write the overall reaction. فمثل ما قلنا رح أضرب كل الإكويشن، مش بضرب بس الـ number of electrons، ما فيني، بدي أضرب كل الإكويشن باتنين. ضربتها باتنين كيف بتصير؟ 2Al 2Al3 plus plus 6 electrons. طيب نجي على اللد PB2 plus، كمان قلنا 2 شو بضربها لحتى تصير 2 electrons، بقدي لازم اضربهم ليصيروا 3 electrons؟ ما عنا، رح نضرب ب3 لحتى يصير عنا 6 electrons. رح تصير هون ما في شيء قدامه لل PB2 plus، فرح يصير 3PB2 plus. 2 times 3 بتصير 6، هون كمان 1 times 3 بتصير 3. ما بشتغل ولا اي شيء بالسيمبلز، السيمبلز بعضهم مثل ما هن. برجع رح اخد هيدي الايكويشن وهيدي الايكويشن واجمعهم مع بعض. كيف يعني اجمعهم مع بعض؟ يعني بدي اكتب الاوفر اول ريدوكس رياكشن. قبل ما اكتب الاوفر اول، دايما في جملة بدنا نذكرها في عليها علامات بالامتحان. The number of electrons lost is equal to the number of electrons gained. هيدي ضروري نكتبها الجملة. ناخد هو التو equations اللي قبل شوي قلت لكم، هيدا وهيدا. نبلش شو نعمل؟ بنحط سهم، سهم واحد. كل شيء قبل السهم بهاي الايكويشن بحطه قبل السهم بالايكويشن الاوفر اول، كل شيء قبل السهم بهاي الايكويشن بحطه كمان قبل السهم بالاوفر اول ايكويشن. فرح اخد 2al plus 3pb2 pb2 plus plus 6 electrons، ما عشان شيء تاني رح احطهم هون. طيب كل شيء بعد السهم بهدول 2 equations كمان رح احطه هون، يعني 2al3 plus plus 6 electrons plus 3pb، ما عاد في عندي شيء، خلصنا. طيب بما انه number of electron عندي 6 electron هون 6 electron هون، بقدر اشطبهم مباشرة مع بعض، فرح يبقى عندي 2al plus 3pb2 plus gives 2al3 plus هي 6 electron، قلنا شطبناهم مع 6 electron بطلوا موجودين، plus 3pb plus 3pb. هيدا بيكون تصحيح الهومورك. طيب وين بنشوفها لهيدا؟ هيدول الرياكشن الاكسيديشن والريدكشن، اوكي على الورقة والقلم عرفنا نكتبهم. طيب كيف بنشوفهم باكسبيرمنت؟ كيف بنشوفهم باللاب؟ هلا بالفيديو التاني رح نشرح كيف تشوفوهم باللاب.